خداینظر باقیوف مربی شایسته تاجیکستان، نفری که واقعا در زمان خود توانست در ساحه ورزش نامور گردد و فرزندان یک زمره شاگردها را در راه گشتن تربیت نماید. مخصوص گشتن هم بارا در کشورمان رشد داد و توانست که تمام نازکی های ورزش را به شاگردان و فرزندان و نبیره هایش آموزاند. علیشیر باقیوف، رستم باقیوف، رسول باقیوف و سهراب و علی جان و ابوبکر نیز پیروان ایشانند و میبینیم که سلاله باقیوف ها الکی در کشورمان، در آسیای میانه، حتی در جهان نام و موقع خاص پیدا کردند. سلام بینندگان عزیز، این برنامه میراث است و پیگیری میکنیم از سلاله میراثبران باقیوف ها. در دهه خانقاه کوهی شهر ایسار 8 مارس سال 1951 طفل به دنیا آمد که نامش را خداینظر گذاشتند، ولی تقدیر او را در امان گذاشت و پدر و مادرش را رها بود. خداینظر یتیم کول مانده بود و عائله باقیوف ها تربیت طفلک 6 ماهه را به عهده خود گرفتند و به کمالش رساندند. خداینظر باقیوف از دوران خردسالی میل به گشتن ملی داشت. مهر گشتن در رگ و پیوند او جا گرفته بود و محض همین شور و شوق او را وادار ساخت که حجتهایش را به دانشکده تربیت جسمانی سپارد. مشکل روزگار او را شکست نمیداد و روز از روز در رشته ورزش آب و تاب می‌یافت و نیرومند میگشت. سوال می‌کنند که رحمت پدر شما وقتی میرفت لباس الشکنی ای قفاش 100 کس میرفت تا که بدن زیبا شد تماشا کنه میگفتن. بدن بهت خیلی زیبا داشتن میگه میپوشید لباسش ورزش وقتی بدنش گرم میکرد هم تماشا میکرد. خداینظر باقیوف با گل دختر زیبا هدایت بانو عائله بنیاد میکند و صاحب 5 پسر میگردد: علیشیر، رستم، حکیم، رسول و اکبر. 5 پهلوان پسر دنبال پیشه پدر قدم میزدند. فقط میگفت که باید تحت دل تمرین نمایی. اگر خواهی که به قله های بلندی ورزشی برسی و باید دوست بداری. مثلا نمودی که مشق میکنی، مثلا گوشتن جدا باشد، تو باید همین نموده تحت دل دوست داری، تو بعد به یکم مرتبه بلند میرسی. اگر دوست نداری تو هیچ وقت به مرتبه نمیرسی، به مرتبه های بلند نمیرسی. میشوی ورزشگری میانه، میشی ورزشگری در داخل جمهوری آبرو پیدا میکنی، لیکن بیرون از جمهوری تو به یکم نتیجه نمیرسی. 12.5 کیلو دا چمپیونی و قهرمانی ناحیه شده. بعد آسته همین خیلی بالا رفتگیان بچه ها. این همین خیلی اولین بایوشون همین خیلی دیپلم می آوردن. من افتخارنامه که یکم جا گرفتیم. آسته بچه ها من کلان شدم، به وای رسیدم. همین راه ورزش انتخاب کردم. ما را هم ورزش تعلیم میداد، هم هر هفته دیو دارم روزی شنبه روزی نصیحت بود. جمع میکرد ما را پدر، هممون 5 کس بودیم، ما اکا و دادر میشتیم، فقط نصیحت میکرد که آدمیزاد باید خاکسار باشد و کدام مرتبه که نرسد در هم جوده ورزش باید همه وقت خاکساری را ای دست نتید، خودپسند نباشد، میگفت باید خلق پسند باشد. پسر و نبیره ها به خصلت و تعلیم خداینظر باقیوف عادت کردند و اهل عائله همه پی تمرین بودند. در رشته ورزش گشتن شاگردان زیاد را او تربیت کرده است. استاد علیشیر باقیوف، استاد رستم باقیوف، استاد بختیار روشنов، شیرعلی احسانов، رسول باقیوف، خیلی کم شما میدونید پرچمبرداری جمهوری تاجیکستان هستند. جایزه‌داری بازی‌های المپیک هستند. به حد در این مسئله استاد خداینظر باقیوف از خود
барои ояндаи ҳамин дзюдо аз номи худ беҳад шогирдои беҳтарина тайёр карда гирад. дар майдони гӯштин ҳам паҳлавоно бисёр аз маслиҳат мекунанд, байни худ гӯштин мегиранд. дар моҳи хеле набуд чи фарзандо чи шогирдоро ҳама вақт насиҳат мекард ки мардборин гӯштин гир. Бироq ғалтидӣ замин мебардорад, лекин маслиҳат накун барои мисол як тӯҳфаи ночиз гуфта маслиҳат мекарди агар вай аз зал зада пеш мекард варзишгоҳ дигар намемонд. Хеле шогирд дар кор нест мана мегуфт хеле фарзанд. барои мо хеле кор вуҷуд надошт, фақат ҳақиқат. касе зура мегуфт бизана дар майдон бироя гӯштин бигира бизана. ғалтидӣ медонӣ ки ҳалол ғалтидагӣ ту паҳлавонӣ медонӣ, ҳар як паҳлавон худаш бояд донад ки авай задан ё назаданша. ғалтидӣ мисол ҷо доварро ҳаст пуштигирӣ мекунанд чи ту довара нигоҳ нак худат хез дасти авай ҳарифта бардор қичоғи рав мегуфт. довара нигоҳ накӣ довар мисол пуштита мегирад тура задагӣ халқ дида ки ту ғалтидӣ. сахтгириам бо нағзада ая тараф хеле суст монӣ тои дараҷаро мумкин намерасидам бачаҳо агар хеле сахт намеқапидам. хурдсол будем аввал душвортар буд дар тамрин. баъд оста оста ба ҳамин тамринҳои падар омӯхта шудем. ай хурдӣ моро ба ҳамин роҳи варзиш ҷалб кард. ай самбо, ай гӯштини озод, ай гӯштини миллӣ, ай ҷудо, ай ҳамин чорнамуд медал доранда 49 карата вай шида чемпиони ҷумҳурӣ. 42-43 солагӣ шуда гӯштин гуштага дар Туркманистон. бояд паҳлвони номи Ӯзбекистон мегирад. вай ҷавон 21 сола падари мо 42 сола мехе. ҳамунҷо дидагием ҷайни сину солшон рафтагӣ да гирифтагӣ. ҷавонӣ шуда дидагӣ нестем ростига гӯштин гирифтан шуд. аз паҳлавониву қаҳрамонии худойназар боқиёв мардуми тоҷикистон воқиф асту ӯро хуб мешиносанд. медалу ифтихорномаву ҷоизаҳои марҳум далолат мекунад ки ӯ дар майдони мусобиқа беҳамто будааст. падаршонам буданд вақте ки расул олимпиада ҷо гирифт мана гуфт ман акнун гуфт ҳамин хурсандам ки писарам ай ман гузашт соҳаи варзишда. хурсанд шид ки ман тавонистум ки писарам ай худам унвонои баланду чи варзишда сазовор шид. пеш аз лаҳзаи охири ҳаётиш фақат мегуфт ки варзишгоҳа нигаҳ кунем, шогирдоро тарбия кунем. вай кас то охирин ҳамин лаҳзаи ҳаётиша фақат фикраш дар ҳамин шогирдо буду ҳамин варзишгоҳ буду шогирдоро тарбия кунем. гуфтаам хеле насиҳат карда буд дар охири он лаҳзаи ҳаётиш. вай барои варзиш тамоми умрша тамоми ҳастиша бароям варзиш дода буди падари мо. фақат мегӯфт барои ватан хизмат кардан дар кор, барои миллат хизмат кардан дар кор, обрӯи миллати тоҷика дар ҷаҳон баланд бардоштан дар кор. фарзандом гуфтаҳои падар амалӣ гаштанд. ҳама фарзандон соҳиби маълумоти варзишӣ гардиданд. усулҳои гӯштинро омӯхтанду соҳиб мақом гаштанд. вале орзуҳояш барабас нарафт. алишер, рустам, ҳаким, расул, акбар ва набераҳояш мероси падару боборо пеш мебаранд. қариб ҳама фарзандон толорҳои варзишии махсуси худро доранд ва кӯшиш мекунанд ки варзишгарони содиқро тарбия кунанд. рустам боқиёв аз нахустин қадамҳояш дар роҳи варзиш қисса мекунад. расул медали биринҷиро гирифт. ман ва оилам будем дар ҳамин хоначае ки ман дам мегирам. ҳарду ҳамдигара оғӯш гирифта гирия кардем. имрӯз фарзанди мо дар ҳамин хеле ҷойда обрӯи миллати тоҷика буд. қаҳрамон нишонад. гӯдаг борим оилам хадем гирия кард. ҳеҷ ин фуромӯш нашавандаст. илоҳим ҳама фарзанди тоҷик да битияду ҳамин хеле қаҳрамон шаванд. лекин ин осон нест. ба осонӣ наомадааст.
رستم باقی‌یوف در مسابقه‌های ناحیوی و شهری اشتراک می‌کرد و غالب می‌آمد. همین طور به مسابقه‌های جمهوریوی و آسیایی راه خط گرفت. برادرم حکیم قطعی ما یک جای تمرین میکردیم، یک جای کار میکردیم، یک جای اصولها را می‌آموختیم. برای که هردمان بین ما فرق 1 سال است. از خردی من برادرم حکیم قطعی تمرین میکردیم. پدر در وقت تمرین هیچ وقت شوخی نمیکرد. تمرین هم وقت خردسال کلان فرق نبود، جدی بود. تمرین ها با تمام قاعده که وجود داشت با همین قاعده میگذشت، همه وقت قاعده را رعایت میکرد. خرد بود بزرگ بود فرق نداشت. عید شنبه میبیان ما میگد همین زلوا مشق میکنیم. عید شنبه هم همینجا میبیان بسیارش بچه ها هست. خدا با شکر خیر همین ناز همین تربیه میکنه. میگه سخت میقب از رستم هم پدرش هم میقب بود. رستم هم همین خیلی سست نمیمونه بچه های ناز مشق میتیم بسیار سخت گیریده. همین کارش مشق گذرانیش همش پدرش ده بسیار ماننده. من علیشیرم حاضر حسورده مشق میتیم زو دارد. علیشیرم همونجا مربیه کلانی فرزند و هم خیلی سخت خپی سخت گیره همین خیلی مشق میتیم اینو بچه های من حیات خیلی به ورزش تصور کرده نمیتونم. من تا حاضر هر سحری مشق میکنم برای خودم، مثلا برای سلامتی، برای چیزا. بیوای من نمیتونم، من کسل میشم اگر من مشق نکنم. برای که ما کسی هستیم نیستیم ما روی ورزش رگیم. ما روی ورزش، روی گوشتنگیریمون، روی مثال همین اصول هایی که زیبا داشتیم در میدان اجرا میکنیم، روی همین میشناسن، ما را دوست میداره مردم، خلق. رستم باقی‌یوف در مسابقه‌های ناحیوی و شهری اشتراک می‌کرد و غالب می‌آمد. همین طور به مسابقه‌های جمهوریوی و آسیایی راه خط گرفت. سال 1994 سنی 16 سالگی من یکم بار در چمپیونات تاجیکستان بین کلانسالا اشتراک نمودم. مسابقه در منیج گذشته بود. در یاد دارم. من جوان بودم، ایلوواگی سپرافکا گرفتم که من اجازه دادن که من بین کلانسالا در مسابقه جمهوریوی از نمود جودو اشتراک نمودم. در وزن 55 کیلو در وقت. راه موفقیت برای این جوان دلیر و شجاع باز گردید و مهنت و زحمت زیاد به او عنوان مربی را هدیه کرد. سال 95 مسابقه جمهوریوی شد. چمپیونات تاجیکستان انتخابی بود. برای کسی جای اول میگرفت با اسپارتاکیاد خلق‌های سابق SSR رو خط میگرفت. در همون اشتراک کردم و غالب شدم و بعد روخت گرفتم و هم اسپارتاکیاد خلق‌های SNG در شهر سنت پتربورگ فدراسیای روسیه برگزار گردیده بود. و سال 95 با سرداری شادروان استاد سعید مومن رحیموف ما با همین مسابقه سفربر کرده شده و در همین مسابقه مدال برنجی به دست آوردیم و سزاوار عنوان استاد اسپورتی کلاسی بین المللی را استاد سعید مومن رحیم به ما تقدیم کردگی بود. معیاری همین استاد اسپورت کلاس بین المللی را ما در این مسابقه اشتراک نمودیم. برای که از سال آخران مدال را از چنین مسابقه مطلع ملابویف به دست آورده بود. سال 1978 مدال نقره آوردگی بود به تاجیکستان و هم تا سال 95 دیگه یگان ورزشگر تاجیک در همین اسپارتاکیاد خلق‌های سابق شوروی مدال به دست آوردگی نبودند و من سزاوار مدال برنجی گشته بودم با 2 نفر دیگه مدال برنجی به دست آورده بودم در همین مسابقه. 2005 سال تاشکند رستم اکش قطعی رفتگین
اونجا دم قهرمان شدن، چمپیون جهان شدن. ای کورش، هر دوشون وای شدن، جا گرفتن، یکم جا گرفتن، مدال طلا گرفتن. پسران رستم باقیوف بابا و پدر را پیروی میکنند. سهراب باقیوف شاگرد خردترین خدای نظر باقیوف بود و مهر ورزش را بابا و پدر در قلب او جا نموده است. 3 فرزند من سهراب، علیجان و ابوبکر در همین روی ورزش استوار تمرین میکنم و باوری دارم که انشاءالله خدا خواهد در آینده نامبردار وطن و ملت نامبردار مثل اولاد پدر سامده شوم. مرا شادروان بابای خدای نظرم که کشتیگیر بود. بعدا پدر من، عمکایم و این نمود کشتی مشغول بودن. ما هم از پای آنها و این نمود ورزش کشتی ملی زودو مشغول هستیم. از سن خردسالی و کشتی مشغول بوده. از پدر مشق‌هایی که او به ما میدهد ما به خود گرفته و بعدا به شاگردان می‌آموزیم. از سن خردسالی که ما به این نمود ورزش مشغول هستیم، در مسابقه اشتراک میکنیم. پدر برای ما ایدئال است که ما پیرو او شدیم. تا هنوز که در مسابقه اشتراک میکنیم و مسابقه آسیایی رسیدگیم که مسابقه که جام آسیا جام رئیس شهر گذشت، در آن مسابقه من بار اول اشتراک کردم و در آن مسابقه سزاوار جای سوم گشتم. با حریفان پرقوت خود از کشورهای خارجی رقابت خود را به اتمام رساندم. من از صنف پنجمیش رهبر صنف سهراب جان بودم و از همین خردی وقتی که از صنف 5 من آنها را گرفتم، از مهنت سهراب واقف بود که سهراب جان در آینده چقدر مهنت خوب میکرد، چی اوید به خوانش، اوید به ورزش. بهای سهراب همه بهای خوب و عالی بودند. اوید به حرمت و احترام سهراب جان از خود خردسال، از خود کلانسال را حرمت و احترام میکرد و من باوری داشتم که در آینده سهراب یکی از چهره های نمایان و نامبرداری تاجیکستانی عزیز میگردد. سهراب مهارت خوبی ورزشی دارد و این زیرکی و دلیری بارها رقیبانش را شکست داده است و او را سربلند و افتخارمند کرده است. همچون پدر، همچون استاد معقول شده بود. بهتر که با ما تمام مخلصا با نرنمایی سهراب احسان گفته بود. رسول باقیوف هنگام سبقت کردن در رشته ورزش گوشتین اصول زیبایی را استفاده می برد و دست بالا می گشت. محض همین اصول را سهراب باقیوف نیز ماهرانه استفاده برده غالب آمده است. سهراب باقیوف در 6مین مسابقه بین المللی اوید به گوشتین برای دریافت جام رئیس شهر دوشنبه اشتراک نموده از خود مهارت بلند کسبی نشان داد و توانست مدال طلای این مسابقه را به دست آورد. من همین باوری بابا بود که ما پیروی کار او شویم. با شاگردان چه هنری که به ما بابا نشان داده بود ما به شاگردان نشان دادیم. مثال عادی شده میتواند که سهراب و ابوبکر که امسال در مسابقه جام رئیس شهر برگزار گردید اشتراک نمودند که سهراب در آن مسابقه که از بهترین ورزشکاران به حساب رفته سزاوار مدال طلا را به دست آورد و ابوبکر باشد سزاوار جای سوم گشتند. وقتی که اخیران رقابت سهراب بود و جای نمایان را سهراب در جمهور اشغال کرد، افتخاران چند مرتبه تماشا کردم. چی با شبکه‌های اینترنتی تماشا کردم، با شبکه تلویزیونی ورزش من تماشا کردم. در حقیقت هم افتخار کردم
و نه یک مرتبه چندها مرتبه تماشا کرد و هر مرتبه که من تماشا میکردم از همین نمیدونم یک مایه افتخار بود. سهراب باقیوف، علیجان باقیوف و ابوبکر باقیوف پیوسته در حالت تمرینند و تلاش دارند که سزاوار نام بابا و پدرشان رستم باقیوف باشند. دیگر نبیره‌های مرحوم خدای نظر باقیوف نیز در همین راه تربیت یافته‌اند. عین حال علیجان و ابوبکر باقیوف با سربلندی ادای خدمت حربی را به جا آورده ایستادند و همچون اسکران شجاع درس مردانگی می آموزند. در حالتهای ضروری برای اشتراک در مسابقه ها نیز وقت پیدا کرده به تالار می آیند و تمرین می کنند. علیجان عین حال در رخصتی است و شاگردانش را برای مسابقه های در پیش ایستاده آماده می کنند. جایزه و افتخارنامه و مدال و تحفه های خاطروی در آثارخانه‌ای که محض مرحوم خدای نظر باقیوف با همراهی همسرش و پسرانش بنیاد کرده بودند به نمایش گذاشته شده است که هر یک بیننده می تواند از این دستاورد و موفقیت عائله باقیوف ها واقف گردد. هر یکی ما هنگامی که کسب شغل و پیشه را انتخاب میکنیم برای به هدف خود نزدیک شدن و یا به قلای مراد رسیدن تلاش می‌ورزیم. خدای نظر باقیوف فرزندان خود را در راه ورزش تربیت کرد و توانست که فرزندانش نامبردار کشوری عزیزمان تاجیکستان باشند. امروز می‌بینیم که فرزندها و نبیره‌های ایشان همه در راه ورزش تمرین میکنند، سبقت مینمایند و پرچم تاجیکستان را بلند میبردارند. چطوری مشاهده کردیم در سال 2025 سهراب باقیوف توانست که میان تمام کشورهای دنیا در ساحه خود نامور باشد و مدال طلا را به دست دارد. این بود برنامه میراث. تا نزدیکترین دیدار، خیر.